السلام علیکم۔ واجہاں، نوکیں چاچ سرحال ہیل کناں۔ اچ کتاب غوث بخش صابر، صفحہ 12 و 13۔ شپ روچے بعد اگر کسی جواب نہ دا، گڑا ما جواب اش داں۔ تنک تہار انت، بہائی 30,000 انت۔ ہر کلڈی کوریں بز ہمودا انت۔ ہر کلڈی کتلپاد ہمودا انت۔ ہر کلڈی کتلپاد ہمودا انت۔ ہر کلڈی نیلگیں بز دوارا انت۔ و ایشی چوش ہم گوش انت، ہر کلڈی نیلیں بز بستہ۔ ہر کیں یکیں۔ ہر کلڈی مہپری وتی سرا پر ریچیت۔ ہر کلڈی مہپری وتی سرا پر ریچیت۔ و یک دگہ گوشاں، من جزاں بونڈری جزیت، من ننداں بونڈری نندیت۔ و یک دگہ پیمے گوشن شی، من رواں پتو روت، من ننداں پتو نندیت۔ محمد علی کہ اینکرنے گانڈل ری مزن بی۔ شستہ مشتہ ٹیلئی چکا ایریں یا کہ شستہ مشتہ دریگ تہا ناتا۔ ششتہ مشتہ ٹیلئی چکا ایریں یا ششتہ مشتہ دریگ تہا ناتا۔ اشتر ادا وپتہ گونڈی پرود پرود تالان انت۔ تئی مولدی لنٹاں سیاہیں ٹیہی چکیت۔ تئی مولدی لنٹاں سیاہیں ٹیہی چکیت۔ نیلگیں بز لیماڑے رندائیں۔ نیلگیں بز لیماڑے رندائیں۔ بلا وپت کوہ کپت۔ یا پہ براہوئی گوشیں درنگ درڑینگا، پو پترینگا۔ بلا وپت کوہ کپت۔ وت شان جواب بدیت۔ انشاءاللہ تعالی جواب اجرا دا نہ دا، یک شپ روچ بعد ما وت زندگ بوتن جواب داں۔ و یک دگہ منتا من اے چاراں کہ گوشتگوں، نہ گوشتگوں۔ اشی صندوق سروان ءَ دپی گپتہ گیابان ءَ، چی وجہ قبریں، گوریں، گور، قبر۔ منتواراں واجہ، باز باز شمار سلام برسی۔ السلام علیکم۔ واجہ، اے چاچ واجہ صابر گوشتہ، غوث بخش صابر گوشتہ۔ و اے 29، ہمے کتاب کہ ما شان چاراں، صفحہ شماریں۔ و شانی پسوی چہ من گوشاں۔ تمام کلیم انت و آدینک انت۔ یک یک وانان دان شمارا۔ گوشی کہ سولوک پٹک انت، بازار گردیت چلیم۔ بارگیں چولے میتگاں گولے شیم چلیم۔ آس گیت ماڑی ءَ دودوکن دریا شیم چلیم۔ قدرت خدا ءَ چونیں کار کنت، آپ ءُ ہاک ءَ ہوار کنت۔ سرائی دست بجاں چیری توار کنت، شیم چلیم۔ چیرا کوہ پشت ءَ ماڑی، ہکل دات تو پرشتی جاڑی، شیم چلیم۔ پٹکیں مردے دیوان ءَ چار وارت، شیم چلیم۔ چیستان چیزے ملکی چاچ، نیزہ بل ءُ توک ءُ تاج، رادی گورگاں جنت کہ گاج، ہر چار ولایتان کنت تاراج۔ شیم چلیم ءَ بد ہمر ٹوین چلیم، تئی ہوٹلاں تئی کاپاں چار چار، چار چار نلش بیت پہ کشتیں، ہمر ٹوین چلیماں۔ منتواراں۔ و یکے دگہ تے شمارے بیستوں گوشتہ وانانی گوشی، گوشی، دیستگ ات ماشے چونیں سربرا جوڑ ءُ مورتی مانیں اندرا۔ چو واجہ آدینکیں، آدینک آئینہ۔ من چارے وت گندے شیم آئینہ۔ منتواراں، واجہ پاکان سلام برسی۔